فی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہ 14 دی عزت دا صدقہ مجلس پاک قبول فرما۔ سارے آمین آکھو۔ کوئی دعا منگے، سامݨے ٻہݨ والا جݙاں آمین ہی نہیں آہدا، ذات خدا فرمیندی ہے، فرشتے، ملائکہ گواہ بݨ جاؤ، اس میرے بندے مینوں عطا دے قابل ہی نہیں سمجھیا۔ کافی جمع ہو، آمین سارے آکھو۔ اللہ بانیان دی محنت قبول فرما۔ اللہ ݙتی نوکری، لنگر، کوشش، کاوش، اگر انہاں نال رل کے کہیں صف وچھائی ہے، کہیں حسین بادشاہ دے آوݨ والے مہمان نوں ٻہایا اٹھایا، عبادت وچ شمار فرما۔ تمام دا پڑھیا، جنہاں میرے توں پہلے پڑھیا یا بعد وچ پڑھنا ہے، میرے الفاظ قبول فرما۔ جتنے بزرگ، ٻچے، زن و مرد اس ویلے اس دربار وچ حاضر ہن، قدم قدم عبادت وچ شمار فرما۔ بانیان دے، مرحومین دے درجات بلند فرما۔ اے ثواب انہاں دے روح نوں پہنچا۔ اوکھا جیہا دور ہے، اوکھے جیہے دور دی عزاداری شغل وچ نہیں، عبادت وچ شمار فرما۔ حقیقی بادشاہ، امام زمانہ بادشاہ، وقت دے محمد، آخری محمد دا اللہ ہݨے ظہور فرما۔ اساں سارے نوں بادشاہ دے عظیم قدمین دی زیارت نصیب فرما۔ دعاواں دی قبولیت واسطے بلند صلوات۔ اللہم، کوشش کرو مل کے سارے بلند درود پڑھو۔ اللہم صل علی محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دے دشمناں تے لعنت، پاک سیدہ بی بی دے دشمناں تے لعنت، پاکاں دی عزت تے بلند صلوات۔ اللہم صل علی۔ کوئی لمبی مجلس نہیں پڑھنی، وقت اتنا بچ ڳیا۔ میرے بعد بھی میں آپ پڑھنا ہے، میرا عزت والا بھرا ہے، تہاݙی قوم دا ناز ہے اور مولا دا بڑا بخت والا مداح خوان ہے۔ دلی دعا ہے اللہ مزید بخت عزتاں بلند فرماوے۔ تاں وقت قریب ہے، حق وی نہیں بݨدا، ضروری نہیں کہ سٹیج سیکرٹری آکھے تے تاں ہے۔ زندان او ملیا جیندی چھت کوئی ناہی۔ پہلا لفظ وی ماتم دا۔ ݙو ڳلاں کر کے ݙو ویݨ ممبر عزت والے بھرا دے حوالے۔ جیں سمجھے اوندی ہائے نکل ڳئی۔ میں کہا زندان او ملیا جیندی چھت کوئی نہیں۔ کوئی ذاکری نہیں، روایت کلا پڑھدا۔ ہݨ تائیں سݨدے آئے ہو۔ پیو تے پتر زندان دے دروازے تے ٻہوے نا۔ بھلو، بھلو جیں سمجھ کے آئی کیتی۔ چاچا منظور، ازل دے پردہ دار دیواراں نال لڳ کے ٻہوے نا۔ بھلو انشاءاللہ اپݨے کہیں غم وچ نہ روویں۔ اتھوں تک استاد جی روایت ملین، 7-8 سال مدرسے چ پڑھے ہیں۔ اتھوں تک روایت ملین کہ جیڑھی ڳلی پیو تے پتر ٻہندے ہن، اس ڳلی چوں کوئی بندہ نہ ہی گزردا۔ بھلو، بھلو وی، اسے مجلس دا قائل ہاں، ہر اکھ اچ آنسو تارا ہے، وضو ہو ڳیا۔ اتنا ہی ہوندا ہے حقیقت دا گریہ۔ وقت دا امام راضی ہووے، شام اچ آئیاں ہوئیاں ماواں دھیاں تہاݙے میرے حق اچ، بانیاں دے حق اچ دعا کر کے جاون۔ آخری لمحات ہن، منظوری دا ویلا ہے۔ اور اتھوں تک بھائی سجاد روایت ملین کہ جیڑھے چاچا منظور انہاں زندان دے دروگے مقرر کیتے، اے وی عربی نہ ہن، انہاں فارس وچوں فارسی دروگے منگوائے، ڄاݨ کے بھئی اگر کوئی عربی دروگا مقرر کریے، متاں کوئی بندہ شام دا انہاں نال رابطہ کر کے سید سجاد دی زیارت کریندا ہووے۔ بھلا ہووے، بھلا ہووے، شاید قبول ہووے۔ اس واسطے انہاں فارسی دروگے منگوائے۔ تے انہاں بھائی اللہ ݙتا، انہاں فارسی دروگیاں دی وی، اے جیڑھے فارسی دروگے ہن، انہاں دی انہاں ڈپٹی لائی ہئی۔ کیڑھی ڈپٹی؟ ہس ہس کے آہدا ہئی، تساں صبح سید سجاد نوں مارنا ہے۔ مرحبا، مرحبا، ہائے تاں کر سڳدا نا۔ شام نوں مارنا ہے۔ جے ہائے نہیں کیتی، ہس کے آہدا ہئی، اس نے ڈھیر مریا ہے، جیلے غریب دیاں بھیݨاں ویندیاں پئیاں۔ مرحبا، مرحبا، ماتم ہائے قبول ہووی۔ میں صدقے ہو جاواں۔ ہر اکھ اچ آنسو ہے۔ سیدہ راضی، میں لکھ وار پڑھداں، راضی رووݨ، میں لکھ وار پڑھداں۔ بھلو وی، ہس ہس کے آہدے، اس ویلے ڈھیر مریا ہے، جیلے غریب دی ماں ویندی پئی ہووے۔ صدقے ہو جاواں۔ تہاݙے تجربے دی بات ہے بھائی، ماتم قبول ہووے۔ تہاݙے تجربے دی بات ہے۔ جتھے سچا کامل مومن اگر ہفتہ ہک جا تے رہ جاوے، اس جا دا ماحول بدل ویندا۔ جتھے کامل مومن ہفتہ رہوے، تے جتھے خود وقت دا امام موجود آہے، بھاویں جو اللہ دی رضا اچ پابند ہن بھائی، امام دے سجدے ویکھ کے نا، امام دی شرافت ویکھ کے، اے فارسی دروغے امام دے معنی بݨ ڳئے۔ جنہاں حیران ہو کے سݨیا، کیویں معنی بݨ ڳئے؟ اے مریندے نہ ہن۔ امام دی شرافت ویکھ کے نا مریندے نہ ہن، پچھاں لکھ ݙیندے ہن، اڄ ہی بڑا ماریا، بھیݨاں چھڑیندیاں رہیاں، اساں نہیں چھوڑیا۔ صدقے، صدقے، لیکن مریندے نہ ہن۔ توں عزادار ہیں، تیرے دل اچ قبر حسین ہے، سنی ہے تے بھاویں شیعہ ہے۔ اے فارسی دروغے ہن نا بھاویں۔ بھائی الطاف، امام دے سجدے ویکھ کے نا، امام دی شرافت ویکھ کے، اے کول آ بیٹھن دوئیں دروغے۔ انہیں قدماں تے ڈھٹھن، آہدن قیدی، قیدی، او رت رووݨ آلا۔ ڈھیر عرصہ ہو ڳیا سانوں اتھے، اتھے اساں جداں دے دروغے مقرر ہوئے ہیں، اساں تاں تیرا کم صرف سجدے ہی ݙٹھا ہے، یا خون رونا ہے، یا اللہ دی عبادت کرݨا، لفظ سمجھیں، جیڑھا مکاݨ واسطے اوندی ہائے نکل ویسی، تیرا تاں کم ہی صرف سجدے۔ اے فارسی دروغے آہدن، ہک ہک ڳل دا جواب ݙے، تینوں مریندے کیوں ہن؟ انہاں ہائے نہیں کیتی، ہور رت ودھی، فرمایا، ہور کوئی جرم نہیں، مینوں تاں مریندن، میرا ایہو جرم ہے، میں ذات دا سید ہاں۔ امیر آہی جئیں ہوݨی ہائے نہیں کیتی، میرا ایہو جرم ہے، میں عترت رسول ہاں۔ مرحبا، مرحبا، صدقے ہو جاواں، میرا ہور کوئی جرم نہیں، میرا ایہو جرم ہے، میں ذات دا سید ہاں۔ اے لفظ سݨ کے چاچا منظور، ہک دروغہ نا دوئے نوں آہدا ہے، غربت ویکھ کے نا امام دی، ہک دروغہ دوئے نوں آہدا ہے، اے جو مجبور قیدی ہے، ایدیاں کڑیاں لاہینے آں چا، ایدیاں کڑیاں لاہینے آں چا، دعا کریسی۔ دعا دا اگر اساں ایدیاں کڑیاں لہائیاں، اے کدائیں ٹر ڳیا، ظالم حاکم سانوں مرا ݙیسی، ساݙی اولاد قتل کرا ݙیسی۔ جیڑھا مکاݨ واسطے آیا ہے، اے لفظ سمجھیں، جس لے آکھیا نا اگر اساں ایدیاں کڑیاں لہاویے، اے کدائیں ٹر ڳیا، ظالم حاکم سانوں مرا ݙیسی، ساݙی اولاد قتل کرا ݙیسی۔ دوا دروغہ منہ تے پٹ کے آہدا، حیا کر، اس کدے ونڄݨا ہے جیندی عالیہ جئی ماں زندان اچ قید ہووے۔ مرحبا، اس کدے ونڄݨا ہے جیندی معصومہ جئی بھیݨ زندان اچ قید۔ صدقے، صدقے، ماتم قبول ہووی۔ حیا کر، اس کدے ونڄݨا ہے جیندی معصومہ جئی بھیݨ زندان اچ قید ہووے۔ صدقے ہو جاواں، ہو ڳئی مجلس، ہر اکھ اچ آنسو ہے۔ انہاں میری پہلی ڳل یاد ہے، اتھائیں ہک ڳل کر کے ہک ویݨ کریے، جیڑھی ڳلی پیو تے پتر ٻاہندے ہن ساجے، اتھوں کوئی بندہ ناہی گزردا۔ ڳل یاد ہے، ہک ضعیف، ہک ضعیفہ، اے ہر روز اس ڳلی چوں گزردے ہن۔ اے ہن منݨ آلے، لیکن پتہ نہ نے جو کون شریف ہن۔ صدقے، صدقے، جیڑھے اجڑ کے اتھے آ ڳئے ہن۔ اے ہر روز گزردے ہن، ضعیفہ دی حسرت ہر روز ہوندی ہے جو میں زیارت کراں، لیکن رعب امامت اتنا ہئی، بھاویں جو اللہ دی رضا اچ پابند ہن۔ چار ݙینہہ گزردے رہے چاچا منظور، نہ ٻول سڳے۔ جݙاں پنجواں ݙینہہ ہویا نا، اس ضعیفہ مجبور کیتا ہے۔ آہدی، اڄ میں اس قیدی دی زیارت کرݨی ہے۔ ایدی اڳلی ڳل سݨیں، آہدی، ویکھ نا اس قیدی دا کیݙا سوہݨا پتر ہے۔ بھلا ہووے، بھلا ہووے، آہدی، کیݙیاں سوہݨیاں زلفاں ہن۔ اڳلی ڳل کر کے آہدی، لڳدا ہے شریف ہن تے اجڑ ڳئے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اے ٹریا ہے، آ کے سلام کیتا ہے، قیدی میرا سلام۔ تو چپ کر ڳئے، امام دی رت ودھ پئی ہے۔ آہدا، قیدی میں سلام کیتا، توں خون رونا ہے؟ سید آہدا، تاں تاں رونا، پہلا بندہ جئیں آ کے مینوں سلام کیتا ہے۔ جیڑھا ہی آیا ہے، اسے ہی آ کے سانوں ماریا ہے۔ پچھ کے پچھݨا چاہنا ہے، ہتھ ٻدھس، قیدی ناراض نہ ہوویں، میری ضعیف زوجہ تہاݙی زیارت کرݨا چاہندی ہے۔ امام فرمایا، ساݙے اشارہ کیتا، بھڄ پئی ہے سامݨے، قیدی میرا سلام۔ امام فرمایا، میرا ہی سلام۔ آہدی، قیدی پہلی دفعہ بازار شام وچ میں تیرا قرآن سݨیا ہئی۔ قیدی توں بڑا سوہݨا قرآن پڑھیا ہئی۔ اے لفظ سمجھیں، اڳلی ڳل کر کے آہدی، قیدی پتہ نہیں مجبوری کیڑھی ہئی، توں قرآن پڑھدا، مسلمان پتھر مریندے ہن۔ صدقے، صدقے، حاجی نصیب دی ہائے تاں وس جئی۔ اتنی پتھراں دی بارش وسی، کوئی کدائیں ٹر ڳیا، کوئی کدائیں ٹر ڳیا۔ میری حسرت ہئی، میں وت تیرا قرآن سݨاں، لیکن میں نہیں پتہ لڳا جو تیرے کتھے دیرے لڳے ہوئے۔ ہݨ پتہ لڳا ہے جو تیرے اتھے دیرے لڳے ہوئے۔ اڳلی ڳل کر کے آہدی، قیدی، ایݙا سوہݨا قرآن جو پڑھدا ہے، دین ہی تاں ڄاݨدا ہوسے۔ صدقے، تساں ہائی نہیں کیتی، امام دا خون ودھیا ہے۔ فرمایا نہ روا، اسے دین دی خاطر ہک ݙینہہ اچ میرا بھریا گھر لٹی ڳیا، میرا بڑا نقصان ہویا ہے۔ اچھا قیدی، دین جو ڄاݨدا ہے، مسئلہ پچھݨا ہے۔ امام فرمایا پچھ۔ آہدی قیدی، اے ݙس، اتھاں ہی وہن، اے ݙس دین اچ، شریعت اچ غلام خریدݨے، فروخت کرݨے جائز ہن؟ امام فرمایا جائز ہن۔ کناں چپ کیتی تے جئیں سمجھی اوندی ہائے نکلی ہے۔ وت ایہو سوال کیتا اس، غلام خریدݨے، فروخت کرݨے جائز ہن؟ امام فرمایا جائز ہن۔ او سردار پولے نے ترے دفعہ اس ایہو سوال کیتا ہے۔ تے جیلے آخری دفعہ امام فرمایا نا جو شریعت اچ، دین اچ غلام خریدݨے، فروخت کرݨے جائز ہن؟ ہݨ اس حسرت بھریاں نگاہواں اتھے ݙٹھیاں ہن۔ چاچا مندور جی تے باقر امام ٻیٹھے ہن، مٹی تے روندے۔ اس حسرت بھریاں نگاہواں ݙٹھیاں ہن۔ آہدی اے قیدی، پتر وچینا ہے۔ کناں دی ہائی نہیں نکلی، امام دا اڳے نالوں خون ودھ ڳیا ہے۔ کربلا دو منہ کر کے آہدا ہے، بابا آ ویکھ، پتراں دے مُل لڳ ڳئے نی۔ شالا تیری ہائے قبول ہووے۔ آہدا ہے، بابا آ ویکھ، باقر نوں مُل لڳ ڳئے نی۔ صدقے، صدقے، شالا ہائے ماتم قبول ہووے۔ ہݨ باقر امام فرمیندن، بابا مینوں اے چھوڑ۔ سید آہدا، میرا لال قیداں توں تھک پیا ہے، زنداناں توں تھک پیا ہے۔ ہتھ ٻنھ کے آہدا، نہ زنداناں توں تھکاں، نہ قیداں توں تھکاں۔ اے جو آہدی ہے مینوں اے چھوڑ، سطر سمجھے۔ بابا اے جو آہدی ہے مینوں اے چھوڑ، جتنے پیسے ملن بازار اچ لڳا ونڄ، میریاں پھپھیاں دے برقعے لے آ۔ آہدا اڄ کتویں دیوار ہے، میری ماں دا برقع کوئی نہیں۔ مرحبا، مرحبا۔ اڄ کتویں دیوار ہے، میریاں بھیݨاں دیاں چادراں کوئی نہیں۔ صدقے، صدقے۔ ہݨ ضعیفہ آہدی ہے، قیدی پتر ویچے آ، میں تیریاں قیداں رہا کراں۔ سید آہدا کدے لے ویسیں؟ آہدی سب توں پہلے اینوں گھر لے ویساں، ایندے زخماں دا علاج کریساں، زخماں دا علاج کرا کے وت اینوں سوہݨا غسل ݙیویساں، عربی لباس پویساں، ایندے متھے تے عربی عمامہ رکھساں، اینوں ناقہ تے سوار کریساں۔ ہݨ رو پئی ہے، سید آہدے روندی کیوں ہے؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، قیدی، اللہ ڄاݨے توں ڄاݨدا یا نہیں، مدینے ہک میرا پیر آندا ہے جیندا ناں سجاد ہے۔ مرحبا، مرحبا، صدقے ہو جاواں۔ آہدی ہے مدینے میرا پیر آندا ہے جیندا ناں سجاد ہے۔ سید آہدا ہے اودا غلام بݨیسیں؟ ہتھ ٻنھ کے آہدی ہے نہیں، اودا پتر ہے جیندا ناں باقر ہے۔ باقر دا نام آیا، اڳے نالوں خون ودھ ڳیا ہے۔ پتر نوں سامݨے کھلارے، اچا رو کے آہدن جیندا مُل پایا ای، ایہو باقر ہے، میں آں تیرا پیر سجاد، رول ماواں۔ لعنت اللہ علیہ۔